ڪري ننڍڙن ٻارڙن کي سڏڙو ڪندو آ، زبان تي هڪڙو لفظ هوندو آ، علي حق آ، علي حق آ، علي حق آ، علي حق آ، ائين چوندو ويندو آ، ٻارڙن کي شيون ڏيندو ويندو آ، بغداد جي شهر ۾ مشهور ٿي ويو، هڪڙو غريب آ، ڪري ته مزدوري رهيو آ، ڪري ته مزدوري رهيو آ، مگر ٻچڙن ڏي نٿو کڻي وڃي. علي حق آ، علي حق آ چوندو ٻارڙن کي کارائيندو ٿو وڃي. ڳالهه وڌندي وڌندي وڃي هارون رشيد بادشاهه وٽ پهتي. هارون رشيد ان فقير کي آزمائڻ جي لاء هارون رشيد اعلان ڪيو، سڀاڻي پنهنجي منشي کي چيائين سڀاڻڪي سج جي اندر وڃي اعلان ڪر ڪوئي به ماڻهو ان کي مزدوريء جي لاء قبول نه ڪندو. حاضر آقا! هارون رشيد جا ماڻهو پهچي ويا، ملائڪن ۾ پهچي ويا، اعلان ٿي ويو، فلاڻي مزدور کي ڪوئي به مزدوري نه ڏي. مزدور مزدوري ڪرڻ آيو، جنهن کي چوي مزدوري تي هلندم، اهو چوي مون کي جان ختم ڪانهي ڪرائڻي. هيڏهون به جواب مليو، هيڏهون به جواب مليو، جيڏهون ڪيڏهون جواب مليو. سڄو ڏينهن مزدوريء لاء ڳولهيندو رهيو، ڪنهن مزدوري ڪانه ڏني. شام جو نهاري عرش ڏي کلي کڻي جهنگ منهن ڪيائين. سامهون ٻارڙا جيڪي روز جا عادي هيا، انهن چيو، ڏي خبر علي حق آ، علي حق آ. ٻارڙا جيڪي علي حق آ تي شيء وٺندا هيا، انهن چيو، علي حق آ، شيء ڏي. هن جي اکين ۾ لڙڪ لڙي آيا، شيء هجي ته ڏي. روئندو روئندو جهنگل ڏي ويو. اڳتي وڃي چوي ٿو، واهه منهنجا مولا، واهه منهنجا مولا، پنهنجي يارن جي غلامن سان به ائين ليکا ٿو ڪرين، ننڍڙا ٻارڙا ٿو کلائين، تنهنجي مرضي آ. ائين چئي روئندو روئندو اڳتي ويو، اڳتي ويو، اڃي ويهي رهيو ڏک ۾. اک اک سان لڳي سهڻو مولا علي اچي ويو. اک اک سان لڳي شير خدا اچي ويو. شير خدا ديدار ڪرائي پاڻ فرمايو ڏي خبر توکي پنهنجو يار مٺو آ يار کي به يار مٺو آ ميار عشق ۾ ڪانه هلندي آ ڏي خبر تون چوين ٿو ته مزدوري ڪانه ملي آ سهڻا ننڍڙا ٻار سوال ٿا ڪن پاڻ فرمايو وڃ اچي هي غور جملي تي ڪجان پاڻ فرمايو وڃ ساڳي بغداد جي شهر ۾ هونء ماڻهن کي پيو چوين ته مزدوري ڏيو اچي هي ٻه ٽي پلاٽ کڻي وڃ وڃي وڪرو ڪر پاڻهئي دنيا کي خبر پئجي ويندي. مولاء ڪائنات ڇا ڏنا؟ ڳالهائي ڳالهائي ڇا ڏنا؟ وڏي ناز سان چونڪ ۾ اڄ مٽيء جون ڍيرڙيون ٺاهي ويهي رهيو. مزي سان موج سان ويٺو آ. ماڻهو آيا چيو هن کي ڇا ٿي ويو آ؟ ڪلهه هن کي ڪنهن مزدوري نه پئي ڏني، اڄ وڏا اعلان ڪري رهيو آ. اعلان ٿو پيو ڪري. جنت وڪرو ڪرڻ آيو هان، ڪنهن کي جنت ۾ محل کپي اچي ته هلي اچي. اهي ساڳيا ماڻهو جيڪي مزدوري نه پيا ڏين، انهن چيو پاڳل ٿي ويو، هڪڙو ڏينهن مزوري نه ملي چريو ٿي ويو. انهن کي ڪهڙي خبر ته چريو ته ضرور آ پر ڪنهن جي عشق ۾ چريو آ. مٽيء جون ڍيريون ڏسي ڪري فقير جي زبان مان آواز ٿي ٻڌي، آهي ڪو، آهي ڪو جنت جو خريدار؟ ملڪه زبيده چوي ٿي، مان خريدار آهيان، فقير جنت ڪيئن ڏيندين؟ فقير دير ئي ڪانه ڪئي، چيو، جنت ڏيندم ضرور، پر تنهنجي گلي ۾ جيڪو نو لکو هار پيل آ، اهو هار مون کي ڏي، ڇو اهو نو لکو هار هارون رشيد بادشاهه زال کي تحفو ڏنو هو، چي. اهو هار مون کي ڏي، جنت توکي ڏيان. هن دير ڪانه ڪئي، هار لاهي ڏنو. جنت به هن چي، مون کي جنت ڏي. فقير مٽيء جي ڍيرڙي کڻي ڏني، ڇو ته مولا عليء هن کي پلاٽ ڏنا ها. ڪنهن کان ڊڄي ڪونه پيو، مالڪن ڏني اها شيء، مالڪن جي شيء پيو ورهائي. عزيزان من زبيده بي بي زبيد ملڪه زبيده اها مٽڙي کڻي ڪري هيڏي هوڏي ڪونه ڏٺئين. اها ئي ته عشق ۽ عقل جي راند. جي هارون ڏي خبر ڪهڙو سودو ڪري آئين آن، ڪهڙو عمل ڪيو ٿئي؟ چي مان ڪهڙو عمل ٿي ڪيان؟ چي ڳالهه سڌي ڪر ڇو ته هن اکين سان جنت ۾ تنهنجو نالو محل تي ڏسي آيو هان. نهاري چيائين بادشاهه! فقير ويٺو هو هڪڙو گليء ۾. ان مٽڙيء جون ڍيريون رکي چيو ته، جنت ڪنهن کي کپي؟ منهنجي دل مون کي چيو ته جنت وٺ. مان چيو فقير مون کي کپي. چيائين پوء ڇا ٿيو؟ چيائين نو لکو هار گهرين. چيائين پوء؟ چيائين مون ڏئي ڇڏيو. چيائين پوء توکي ڇا ڏنئي؟ چيائين مون کي جنت ڏنئي. چيائين مان اکين سان ڏسي آيو آهيان. مان اکين سان ڏسي آيو آهيان. زبيده ائين ڪونه چيس ته مان اتي پنهنجو نالڙو ڏسان پئي. ائين ڪونه چيائينس. ڇو ته جيڪا منزل هوندي آهي، منزل وارو پاڻ کي. چيائين پلاٽ، محل جنت جا مون کي به ڏي. چي ڏيڻ جي لاء ته ويٺو هان. بازار ۾ اهو ويهندو آ جيڪو خريد.